علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیاں جمر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں ویڈیو آرتا و سیاڑی کنگائیں۔ آ ویڈیو چو اے وڑا ایں۔ بلے ویڈیو ء بندات کنگا ساری اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتیں، گڑا مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں۔ اے ویڈیو سرا یک لائکی الما بجنی۔ بیاں بندات کنیں وتی مرچیگیں نوار ء۔ مئے نوار اے وڑا ایں کہ استاد حکیم بلوچ کہ آئی ء وتی پیت بند نمبر 16 یعنی کہ ولیم نمبر 16، آئی نام ء پھلیں دیدار، آئی ء شنگ و تالان کتگ ء سمیر پروڈکشن ء۔ نوں ما گپ جنیں کہ آئی سوت کجام کجام ء، آئی شاعر کجام کجام بیتگ ء۔ آئی ء سوت ایں نا کہ ٹیلیفونے نا کہ مسکالے، شاعر بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے سور لنٹ شکر لنٹ، شاعر بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے سبزیں پری، شاعر بوتا عطا بوہر۔ دگہ یک سوتے ہنڈیگیں سروں، شاعر بوتا غنی بخش ہادش۔ دگہ یک سوتے من چرسا ہوں کشاں، من چرسا ہوں کشاں، شاعر بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے چا ترا برتے لاڈکیں، شاعر بوتا عطا بوہر۔ دگہ یک سوتے کاڑاں سمبہینت چو، شاعر بوتا عطا بوہر۔ دگہ یک سوتے تو نیائے داں ہے بازار، شاعر پدا بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے دل تہی زلفاں گوں، شاعر پدا بوتا مدی بلوچ۔ دگہ یک سوتے منا وپسگا ہوں، شاعر پدا بوتا مدی بلوچ۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی میوزک کتا جارج، کمپوزر عبدالغنی بیوس و بینجو کتا استاد محمد علی محمد حسنیا و ریکارڈنگ کتگے ساؤنڈ کرافٹ اسٹوڈیو ریکارڈس عاطف ء و مکسنگ کتا علی اکبر قریشی ء و پیشکش کتا بوتا سمیر پروڈکشن مدی بلوچ، تعاون بلوچ میوزک اینڈ رند پروڈکشن۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد حکیم بلوچ کہ آئی ء وتی ولیم یعنی کہ پیت بند نمبر 16، آئی ء نام ء پھلیں دیدار، استاد ء شنگ و تالان کتگ ء سمیر پروڈکشن ء۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں نوار سرا سرپدی شما اگاں لوٹیں گڑا مئے چینل چرے توار ء لائک، شیئر، سبسکرائب المی ء بکنی۔ شمئے منت وار۔